قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا. وقال النبي صلى الله عليه وسلم: انصر أخاك ظالما أو مظلوما. فقال رجل: يا رسول الله، أنصره إذا كان مظلوما، أرأيت إن كان ظالما كيف أنصره؟ قال: تعجزه أو تمنعه من الظلم فإن ذلك نصره. خرابی ز بیداد بیند جهان، چو بستان خرم ز باد خزان. يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات مئے و شمئے جمع بوگا را وتی دربارا قبول و منظور بفرمائینیت۔ اور من شمئے دیما قرآن ءَ چہ یک آیتے و نبی احادیث ءَ چہ یک حدیثے شرف تلاوت حاصل کت۔ دعا بکنت کہ اللہ پاک منا سمجھائینگ ءِ، مارا شمارا سمجھگ و اللہ پاک مارا شمارا عمل ءِ توفیق نصیب بفرمائینیت۔ عزیزان گرامی، قرآن و حدیث ءِ روشنی ءَ چند عرض شمئے دیما پیش کنگ لوٹیں۔ اللہ قرآن ءِ توکا و نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ احادیثانی توکا مسلمانانا اتحاد و اتفاق اور وت مہ وتا شیر و شکر بوگ ءِ بارہا جا بجا فرمائینتا۔ اللہ پاک ءَ جا جا مسلمانانا ہمے گپ جت کہ شما بچار ساری ءَ یکے دومی ءِ دشمن اتت، اللہ شمارا وت مہ وتا دوست کت۔ فأصبحتم بنعمته إخوانا۔ اللہ نعمت وجہ چی، اسلام وجہ چی، دین وجہ چی، نبی کریم صلی اللہ علیہ وسلم آہگ وجہ چی، شما درو وت مہ وتا دوست بنتت۔ وکنتم علی شفا حفرة من النار فأنقذکم منها۔ شما ساریا کفر دلدل توکا، شرک دلدلانی توکا اتت، لیکن اللہ مروچی شمارا چاودا چی نجات داتا اور نو شما اسلام توکا ئے، اسلامی باغانی توکا ات، کامیابیں زندگیانی شما توکا ات۔ لہذا کدی بھی زندگی توکا ہچبر وت مہ وتا ناتفاقی مکنت، وت مہ وتا جنگ و جدل مکنت کہ اگر شما اے چیزاں کنے گڑا شما کمزور بیت اور شمئے طاقت، شمئے روب در کیت اور شمارا مطلب اشیں کہ پرسان حال گڑا کس نہ بیت۔ تو مسلمان آرا اللہ و اللہ رسول دوئینا اتحاد و اتفاقی بارہ فرمائنت۔ وقتی کہ نااتفاقی بی گڑا حالات خراب باں، امن، چین، سکون تباہ بنت۔ اور یاد بدارت کہ دنیا توکا زندگی گوازینگ محالیں، ناممکنیں، مشکلیں، جب تک کہ ترا سکون و امن حاصل مہ بیت۔ دنیا دوریں جاگہے، یک چار دیواری لوگے توکا وت مہ وتا اتفاق مہ بی، آ لوگ جہنم بنی۔ یک ادارے توکا، چار دیواری توکا وت مہ وتا اتفاقی کہ ضروری ایں، گڑا پوری ملک توکا چون ضروری نہ بی؟ امن بلائیں چیزے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا یکے جست کو، واجہ کدی آ روچ کاینت کہ مئے اسلحہ در کاینت، ما امن توکا بباں، خوف مئے ختم ببی، او مارا سکون ببیت اور مئے علاقہ امن ببنت؟ واجہ فرمائیں، آ روچ پیداک انت، صنعاء یمن ءَ چہ یک جنین آدمی در کے کیتیں مکہ تک، اور پوری راہ گوں وتی سہر و گوں وتی مالانی گوما، لیکن کس آئی ءَ را چم چست نہ کن، نہ چاریت۔ اور آ روچ دنیا ءَ دیست، بالکل اللہ رسول ءِ گوشتگیں گپ کما حقو ہو بہو ہما وڑا ات۔ انچیں امنے قائم بوت۔ سوال کنوکا جست کو، یا رسول اللہ، گڑا اے راہ ءِ فلان قبیلہ، فلان قبیلہ، اے ڈاکو، اشانی چی حال بی؟ واجہ فرمائیں، درو اسلام ءِ توکا، امن ءِ توکا کاینت۔ تو وقتی کہ دنیا ءَ امن دیستگ ات، آ وقت چہ پیمیں یک مزہ ات۔ مئے پیرینانی دورا امن بوتا، تو آنا جست کن چونیں وشیں زندگیانی بوتا۔ لوگ اگر کاشیں کڈکی مثل جنتیں، شام اگر ہشکی من دپا شہد و شربت، انچیں آنی زندگی بوتا۔ نونیں زندگی ترا اس کہ تو پریشان ئے، مالدار پریشان انت، زردار پریشان انت، غریب پریشان انت، درو پریشان انت۔ چیا؟ ہما اتفاق و اتحاد و اتفاق ختم بوتا۔ یاد بدار، وقتی کہ ظلم بی، کجام بھی صورتا ظلم بی بی، ظلم تفاقی کدی نیلیت۔ اگر کستریں برات بچاراں کہ مستریں برات عیش کنگایاں، گاڑیاں سواراں، مارا ٹالوی پہ نامانی یا کہ مارا عزت نی، تو کستریں برات مستریں برات خلاف پاد کیت، آئی عزت نہ کن، صاف ظاہریں وت مہ وتا جنگ و فساد بیت۔ تو اللہ بچار چونیں قانونی بنائینتا، وقتی کہ پت وفات کن، آئی میراث تقسیم، رستگیں بچ کہ پتے شانہ بہ شانہ بوتا، پتے گوما ہم کوپگ بوتا، آئی مددگار بوتا، پتے ہزار مشکلاتانی دیمپان بوتا، آئی ہر تکلیف آئی گوما گون بوتا۔ نوکی ننکی انو تازہ پیداک بوتا یا نوکی تنگا شکمے توکا پیداک نہ بوتا، بلے ہمیں مستریں برات انت، مطلب برات انت، کسانیں ننکی، لیکن شریعت گوشی مال کہ تقسیم بی ہمینچو کہ تو مسترین ئے، ہمینچو ہمیں گونڈکیں ننکیں چکے بی، ای بی بچکے، ایشرا بی ہمینچو ترا دیگی۔ شریعت ءِ تقسیم، ای انصاف، انسان حیران بیت۔ رستگیں چک ءِ جن و چکی است، ذمہ داری بازاں، ای ننکی انگا ایشرا چی ذمہ داری است؟ بلے شریعت گوشی خبردار، حتی یبلغ اشدہ، تاکہ ای جوان بہ بی، ایشی مالا سنبھال، ای بی ہمینچو مال حقدار، ہمینچو تو حقدار ئے۔ ہمینچو کہ تئی، ہمینچو ہمے ننکے۔ اور جنکارا دو جنک یک بچکے قد۔ یک انگریزیں اعتراض والے، تنقید والے یا جست کتا یک عالمیارا کہ بچار اسلام ءِ توکا ہمیں ظلم ایں۔ جنک بی ہمائی چک انت۔ بایدیں ہمینچو بچکے، ہمینچو جنکے بوتی۔ بچکارا شریعت گیشتر داں جنکا چی۔ نیمے نیم فرق انت۔ تو آ واجہ آئی را جواب دنت کہ جنکے سرا چی ذمہ داری است؟ جنکارا کجام اخراجات سرا است انت؟ آئی سرا نان و نفقہ کجام ذمہ داری شریعت واجب کتا؟ ہچ نہ کتا۔ میراث زر اگر بچکارا رسیت، مثلاً لکھ روپی اور جنک کے 50,000، لیکن جنک کے 50,000 وتی کرا ایر انت، پتینکا ایر انت، آئی خرچ کنوک، آئی را دیوک، آئی سرا نان نفقہ کنوک، آئی اخراجاتانی کنوک، درو پدا آئی چکانی پت، ایشی زر و ایر انت۔ لیکن بچکار اگر لکھ رسی، پدا وتی سجی خرچی سرا انت۔ ایشی لکھ و مائی نہ جاں، آئی 50,000، بلکہ 50 سال ایر بمگو غلط۔ چیا کہ آرا کہ خرچ کے سرا نیست، شریعت آرا ہچ خرچ سرا نہ داتا۔ مردین آدم، الرجال قوامون علی النساء وبما انفقوا من اموالهم۔ نو یک مردینے کہ وت چی نو مار لفظ بگوشی، وت انچو نہ ہو دری کہ بالکل کار نکان، نشتہ لوگا کہ جنین گو دوچی بکن، منا بکن مائنی بدا، جنین منا خرچ بدا، گڑا ایو مردینے نہیں۔ ایو مردین نام سرا دبئی۔ بچار اگر یکی معذور بی، دگہ گپے، نو مردین کارا کپتا، برزا چی کپتا، سیڑھی سرا چی کپتا، پاد دستی معذور وغیرہ، آ دگہ گپے۔ سلامت و تندرستی کار نکن کہ جنین بلی گدوچی کا من دا، ای چے مردی؟ ای چے وڑیں تو مطلب مردینی ہے؟ سمجھتے نا؟ ای جن و چکانی خرچ مردین سرا انت۔ مردین کے کارم بکنت۔ اے گرفتار پائے بند عیال۔ شیخ سعدی چونیں وشی نقشے کشت۔ اے گرفتار پائے بند عیال، دیگر آزادگی مبند خیال۔ او ہما مرد کہ تو چکانی گرفتارے، جن و چک تراس، تو دلا گل مبو کہ تو آزادے۔ دیگر آزادگی مبند خیال۔ غم فرزند و نان و جامہ و قوت، باز تارد ز سیر در ملکوت۔ جن و چکانی خرچانی فکر مردارا، مردین آدمارا انچو پریشان کن، آرا سیر ملکوت تک نیلیت۔ سیر ملکوت مطلب ہما بزرگ کہ صاحب کشف و کرامات ہیں۔ آ نندی اللہ تسبیح کن، عرش آسمان سر بی، آئی انچو یعنی اللہ گما رابطہ ہیں۔ صاحب کشف و کمالات۔ ملکوتی سیرا چی واپس کاری تی۔ نشتہ تسبیح، دل گوشی کہ ما ہما گو سیر بکیں، یک لطفی من لگائیں، لیکن یاد کہ کے باندا چوک، منی چوک گوشنگا ہمیں سیر ملکوتی دپا جور بیت۔ ہما شب اتفاق می سازم کہ بہ شب با خدائے پردازم۔ چونکہ شب عقد بر نماز بندم، چہ خورد بامداد فرزندم۔ واللہ اے شعر چمانی ارساں ریچ۔ من ارادہ کئیں کہ مروچی شپ من اللہ دیما اوشتی، شپا خوب عبادت کئیں۔ او من شوق توکا اوں، حب توکا اوں، لطف توکا اوں پہ عبادت واسطہ۔ لیکن من کہ نیت بندی، فوراً منا یاد کئے کہ تو اگر شپا سجینا نماز کنے، گڑا صبح ڈیوٹی چون کنے، کارا چون کنے، روزگار چون کنے، صبح تو چون پدا کمائی کت کنے۔ لہذا من وتی شپے پدا نیتا بھی پروشی، وتی نمازا پل مکمل، یعنی نہ کہ ہمینچو کہ من وانگ لوٹی، مختصر نمازی کئیں وپسی، چیا؟ اے جن و چکانی خرچ کہ منی سرا ایں۔ چونکہ شب عقد بر نماز بندم، چہ خورد بامداد فرض زندم۔ تو جن و چکانی خرچہ، اشانی ذمہ داری، یقین بکن، اے گونڈیں چیزے نہیں۔ قیامت تا ہمیں کمائنوکیں پت وتی اجرا گندی کہ اشیا جو لنکئی وتی جن و چکانی دپا داتا، اے چچو شو اسا ثواب انت۔ یقین بکن، اے ہمیں ثواب قیامت تا ترا بارے کجام درجہ دنت کہ تو شتا کمائنتا وتی چکانا روزی دپا داتا۔ وتی چکانی تو واسطہ حصول رزق کتا، ای تی واسطہ چونی بلائیں چیز۔ تو عرض کنگے مطلب اشی، اگر مستریں برات ظلم کن، کستریں برات بھی آئی گوما تپاک بوت نہ کن۔ تو ظلم انچیں چیزی کہ آ دنیا توکا تباہی کاریت، بربادی کاریت۔ یقین بکن، ظلم ہزاروں قسم انت۔ انچیں ظلم استی، مطلب تو گوں اللہ حقوق ادا نہ کنے، جیسے کہ اللہ پاک فرمانی، ان الشرک لظلم عظیم، بے شک شرک بلائیں ظلمی۔ چیا؟ اللہ را تو آئی حقا نہ دیے، لائق و عبادت اللہ ایں، تو گشے نا، اللہ من ترا چی سوا بھی دگرا توار جئی۔ من پیرا ہم توار جی، من قبرا بھی توار جی، من گوش پاکا بھی توار جی، من قلندرا بھی توار جی، من دومی سیمیا بھی توار جی، دگرا دیما من وتی پیشانیا جکارینی، ماتا ٹیک دوں گا کسی اور کے سامنے، گڑا چی فائدہ؟ تو کہ پیشانی دگرے دیما جکارینے، سمجھتے نا؟ اللہ ہر گناہ معاف کا، شرک معاف نہ کر۔ شرک انچی بلائیں گناہ ہے۔ اور پدا ظلم بارہ حدیث کہ الظلم ظلمات یوم القیامہ، ظلم قیامت روچا بس صرف تہاری تہاری بیت، اندھیرا ہی اندھیرا بیت۔ انو علاقہ یہ توکا بجلی بروا اندھیرا بھی مخلوق چچو پریشان بیت۔ علاقہ توکا بجلی مبی روچ و رحمانی مردم چچو پریشان بنت۔ بلائیں بلائیں دکاندار نشتگاں، بجلی نی کار کت نہ کننت۔ چیا بغیر بجلی ءَ تو چی کت کنے؟ ہمیں وڑا قیامت ءَ تہاری بھی تی واسطہ، قیامت ءَ تی واسطہ بربادی بھی۔ ظلم انچی خطرناکی چیز ہے۔ لہذا ظلما چی بچگے واسطہ اللہ رسول آخری جو حجۃ الوداع خطبہ دیگا ہیں، واجہ فرمائیں ظلم مکنت۔ کس کسی سرا ظلم مکنت، وتی زیر دستانی سرا ظلم مکنت، وتی جن و چکانی سرا ظلم مکنت۔ انچو کہ ای ماہ، ای علاقہ، ای جاگہ حرمت والا، یعنی حرام جاگہ انت، انچو آئندہ مسلمان مال و آئی جان پر شما حرام ہے کہ شما یکی مال یا جانی نقصان بدیت۔ ای درو حرام انت شمے واسطہ۔ و قیامت تک حرام۔ قیامت تک تو یکی کلداری ناجائز برے حرام انت تی واسطہ۔ واجہ فرمائیں، لا يدخل الجنة جسدا غذي بالحرام۔ آ جسم جنت روگ قابل نہیں، جنت داخل کنگ نبی کہ حرام سرا پلتا۔ حرام وارتگ و تو ای جسم را پالینتا، حرام سرا تو ایشی را رودینتا۔ ای جسم جنت نہ رو، یعنی یبری جہنم رو سزا کاٹیت۔ یک بری جہنم ءَ دور دیگ بیت۔ تو حرام گونڈی چیزی نہیں۔ یاد بدار کہ ظلم انچی ظالمی چیزی کہ ظلم یعنی ہزاراں تباہی کاری، ہزاراں بربادی کاری اور ہزاراں نیمگا مردمارا تباہ و برباد کنت۔ لہذا ظلم خلاف ہمینچو اگر آواز بہ بی، بلی توری مظلوم پکار کمزوریں، لیکن مظلوم پکار یک طاقتوریں پکاری۔ لا يحب الله الجهر بالسوء من القول الا من ظلم۔ اللہ گوشی، برزیں آواز منا دوست نبی۔ ان انکر الاصوات لصوت الحمیر۔ برزیں آواز ارے واسطہ ایں کہ آئی نوشیں آوازی کہ سک برزیں، لیکن مظلوم وقتی کہ وتی آواز چست کن، اللہ گوشی، منا یہ آواز پسند انت۔ لا يحب الله الجهر بالسوء من القول۔ برزیں آواز اللہ گوشی، منا تب نہیں، منا پسند نہیں، من محبوب نداری برزیں آواز، الا کہ یکے سر ظلم بوتا، مظلوم اگر وتی آواز بلند کن، ای اللہ را پسند انت۔ مظلوم آواز۔ تو ظلم شریں چیزے نہیں۔ انو تو پاکستان حالات ہم بچار، واللہ تو حیران بے، کم کی تئی توکا شعور است تو ہارٹ اٹیک خطرے مردم آرا انچی حالات۔ آرا کہ پرواہ نہیں، آ گوشی بلی۔ بلے یک مردمی آرا کہ پرواہ است، ازاں کہ حالات کہ خراب باں، اگر تئی توش کتا یک علاقے اوپی کپتا، گڑا وتی پس و مرگانی، وتی چکانی تر غم بیت۔ آسی کپی گڑا پد چکراں بھی کیت، آخر کہ تئی لوگا بھی برو دنت۔ تو ظلم انچی چیزی، انو تو پاکستانی حالات ہم بچار۔ سمجھتنا؟ آ جلسہ کنگا ایشی خلاف، آ جلسہ کن آئی خلاف۔ سمجھتے نا؟ تو یک عجیبیں کشمکش۔ کوئی بھی ملک کے تباہ کرنے کے واسطہ آئی معیشت آرا بس تباہ کا، ملک وت تباہ بھی۔ سوویت یونین چون تباہ بھی، روس معیشت آئی تباہ بھی۔ انو معیشت حال اشیں کہ 200 تک سریں۔ 1 ڈالر 200 کلدار، ای حالت تک معیشت سر انت۔ نو وقتی کہ ای حالت معیشت سر بی، دیما اگر روان بکن، آخر چی بی؟ وقتی کہ مہنگائی بی، یعنی بے روزگاری بی، بے روزگاری کہ بیت، گڑا دزی ہم بی، ڈاکہ زنی ہم بی، عفت والا، عصمت والا، عزت و غیرت ٹکرے جنین آدم۔ انچی انچی واقعات مردم چمانی ارس رچنت۔ آ جنین آدم دور چہ ساعت غلطی راہ اختیار کتا۔ جست کنگ بوتا چیا؟ گوشی چک منی گژنگ بوتگاں، منا اشانی گژن گندگ نہ بوتا، من مجبوری ای کار کتا۔ معلوم بو کہ معیشت وقتی کہ کپی، مہنگائی کہ بی، گڑا حالات چی با؟ مردم دزم بنا۔ اگر یک اسپی پوشاکی دزی نہ کن، گڑا پدا مطلب اشیں کہ حرام چیز بہا کن یا مالے توکا حرام گپلا وغیرہ ہرچی تو بگوش، مجبور بی۔ سمجھتے نا؟ وقتی کہ تئی آمدنی کم ایں، تئی خرچہ سک باز ایں۔ ای حکومت ذمہ داری کہ مردمانا بیلنس بکنت۔ ایران قد و ایران نباں، ایرانی وتی عوام آرا یارانہ سرا داں، دگہ ڈیزل و پٹرول سرا داں، دگہ باریں چی چی علاج و معالجہ سرا داں۔ بس آئی آرا یک اے ٹی ایم کارڈی گوں، آئی واسطہ زر کیت تو آئی سرا میسج کیت کہ برو وتی پولاں کش۔ ای رو وتی پولاں کشی۔ سمجھتے نا؟ ہر مردم اگر لوگے توکا 100 مردم، سدینانی واسطہ کیت۔ نو ظاہر ہے کہ درو مل کر وتی کچھ نہ کچھ وہ ضرور کت کنن۔ لیکن مئے حالت چی انت؟ مار اگر است الٹا میگا پچ گرنت، الٹا میگا برنت۔ سمجھتے نا؟ الٹا ڈاکوئی دزے کیتی جندا جنت۔ پہ آڈالی موبائلی واسطہ مردم کشنت، پہ موٹر سائیکلی واسطہ مردم کشنت۔ پت و مات انتظارا مئے چک کیت دیری کت، رندا حال کیت کہ لاش ملتا، موٹر سائیکل بو، پہ موٹر سائیکل واسطہ انسان قتل کت۔ ومن یقتل مؤمنا متعمدا فجزاؤه جہنم۔ اللہ پاک فرمانی، ومن یقتل مؤمنا متعمدا، کسی کہ مومنی جان بوجھ کر بکشیت، غضب اللہ علیہ ولعنہ واعد لہ عذابا عظیما۔ اللہ لعنت اشی سرا، اللہ غضب اشی سرا، اور اللہ عذاب اشی سرا۔ تو یعنی قتل، سمجھتے نا، سبب پدا ہمائیں، مہنگائی، بے روزگاری۔ تو حضرت عمر فرمائیں، دریائے فرات کنارہ اگر یک شنکی تنک ببیت اور تنا چی ہمودا یعنی کہ آ ممیری، تو من عمر آرا یہ جست بی۔ عمر بن خطاب مدینہ گلیانی توکا چکرگا ایں، بارے کسی گژنگ تو نہیں۔ ای پیم حضرت عمر رضی اللہ تعالی عنہ 10 سال حکومتی کت۔ تو بالکل دنیا توکا گژنگی خاتمہ کتش۔ بالکل گژنگی نام و نشان پش نہ کپت۔ لیکن مروچی باندا مئے سیاسی لیڈر ایشاں و صرف دکان بنائینتا بس۔ چہ یکی شر بی بچار نو چکا توکا ظاہر ہے کہ لازم شری ہم در کیت، لیکن عمومی طور پر سیاست بس کاروبار بنیتا۔ چہ ایزاں 5 سال بعد پدا اوٹ بی، پدا اوٹ۔ وتی قوم ہر کساں اشرت کہ 10,000 و 5,000 و 20,000 ندی منا اوٹ نہ داں۔ تو اوٹ بہا کنگ بنت اور ہمے پیما آ بہا ذریعہ چہ اوٹ بہا زوریت۔ تو ای پیم یک سلسلہ چلگائیں۔ 75 سال ملک را بوتا، آج تک مردم سکون نہیں انت۔ 75 سال یک ننکی پیداک بی، پس دوبارہ کھنڈ بی بیت۔ 75 سال بلائیں عمری، لیکن انگا تک تو سکون نئے۔ انگا تک تئی اسپتالی نظام، تعلیمی نظام، خورد و نوشی نظام، آپ نظام، گیس نظام، امن نظام، چین سکون نظام ترا نیست۔ سمجھتے نا؟ نو ای وڑیں حالاتانی توکا برحال اللہ پاک فرمانی، ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔ ای زمین سرا خشکی و سمندر و تری توکا فساد پھیلان تمی واسطہ کہ شمے کتگی اعمالانی وجہ۔ مخلوق اللہ نیمگا متوجہ نہ بنت۔ مخلوقات اللہ کرا توبہ و بارگشت نہ کننت۔ ظاہر ہے کہ حالات ہمیں وڑ بنت۔ انو مئے ملک حالات ہم بچار۔ یکے اوٹ سرا انت، اوٹ کے قریباں باید ملک توکا امن بہ بی، کول انڈیا والانی شانتی بہ بی۔ اوٹ قریباں حالات اشی روڈ بند انت۔ سمجھتے نا؟ دی بلوچ بند، یہ سی پیک روڈ ہوشاپ والا بند، چیا بند؟ حالات ہمیں وڑ انت۔ جنین آدم، جنین آدم آرا شپ وقتا بیا چست کن و ببر۔ سمجھتے نا؟ ظاہر کجام قوم انچو حد تک کپی کہ آ وتی بلوچ ہے، ابھی جنین آدمی مطلب چی کہ عزت پرواہ مداری۔ ضروری کہ آرا نوش بیت، ضروری کہ آ پادو کیت۔ نو ای پاداہگ احتجاج کنگ، چچو چچو روچ نندگ، کول اردو والانیا کان میں جوں تک نہیں رینگتی۔ تو بایدیں کہ انچو مخلوق وقتی روڈ بند دی، انچو مخلوق وقتی آواز دیگائیں، انچو مخلوق وتی ناراضگی اظہار کنگائیں، تو یقیناً بایدیں کہ الا دیگ بوتیں، آئی را آرگ بوتیں۔ سمجھتے نا؟ انسان چاری حکومتانا چارگ لوٹیت کہ بھئی عوام کجام حد ءَ روگائیں، عوام انو چچو ناراض انت۔ دنیا ءِ توکا یک نمبر حکومت عدالت بیلجیا ءَ گپت، یک نمبر قرار دیگ بوتا آئی ءَ۔ یقین بکن، یک جنین آدمی شتا بیلجیم عدالت ءِ توکا شکایت درج کتا، منی لوگ ایئرپورٹ ءِ قریب انت، منی لوگ ایئرپورٹ ءَ چہ نزدیک انت، جہاز روا کنا، منی واب شتا، منی مہمانی کہ آئی واب شتا۔ ما اگا کوچنڈگا و جہازی چمدا گوزی منی سرے توکا، منی واب و آرام شتا۔ حکومت کرا شتا کیس کتا۔ حکومت آئی ءَ گوشتا، کجام جاگہ تو لوگ لوٹے، من تی لوگا ہمودا شفٹ کنا، چچو تو زر لوٹے بگوش۔ گوشی نا، منی پت و پیروکی زمین نی، من ایشی یلہ نہ دئی۔ بیلجیم ءِ حکومت ایئرپورٹ ءَ کینسل کنت، ایئرپورٹ ءَ دگہ جاگہی بارت۔ اے جنین آدم ءَ کہ شکایت کتا، اے جنین تکلیفیں، کربانی خرچہ کتگی، ایئرپورٹ کینسل۔ کافر ملکی، کفر ءِ ملک انت، لیکن ہمے کفر ءِ ملک ءِ توکا ریل ءِ پٹری بنتا، ریل رو صحب ءِ سرا صرف یک طالبیں جنکی وانگ لوٹی، ہمارا زوری کہ اسکول ءَ سر کنت پدا بارت۔ اے پیم انصاف۔ کم و لوگ، ہمودا بجلی، ہمودا اسپتال۔ عوام ءَ را وتی تکلیف نہ داں، چیا زاں حکومت چلت نہ کنت جب تک کہ عوام راضی مہ بیت۔ حکومت ءِ مطلب چی؟ حکومت مطلب عوام خوشحالی۔ اے وڑ چون بوت کن کہ یک حکومتی وتی عوام آرا اول وت درچک وپتگاں شپا، جنگل و بلبل شپا وپتگاں، ایشی روگ و شکار کنگ جائز نہیں۔ چہ شپا وپتا، شپا وپتا درنگ انت، تو روے شپا آئی شکارا۔ منی چمانی یک نوجوانی، ما کسان اتاں، چشی کو ٹارچی گونی، شپا رو دنیا مرگ جان۔ یقین بکن ایشرا انچی بیماری اگیت، اللہ پناہ۔ بھئی شپا تو کیا مرگ جنے، شپا مرگ درنگے وپتا، نو ایشرا وپسگے تو کبھی سکون نہیں رہے ہو۔ میں گوشم شمئے چی حالت انت؟ شپا وپتگیں وابا بیا بھئی پورسا دور کو، ابڑے ماتی۔ یہ بلائیں غمے گپی۔ اگر یک مردمی غلطی، دنیا توکا ضرور غلط بیت، حکومتی طریقہ سرا سمن جاری بکن، آرا بلوٹائیں۔ آئی مردمان اعتماد بزور بھئی، تئی مردم ای مسئلہ۔ قرآن گوشی وقتی کہ شمارا عدالت لوٹی، حکومت لوٹی، بروت۔ قرآن حکم انت۔ ہر وقت شمارا حکومت طلب کت، اذا دعوا الی اللہ ورسولہ، وقتی کہ اللہ و اللہ رسول حکم دا شمارا عدالت تک بیائے، وتر سر کنت۔ تئی سر و گوشی صحیح نہیں، شپا وپتگے بھئی بیا کہ پولیس لگے، ڈنا گاڑیاں در گاڑی اتکگاں، لوگے توکا پترتگاں۔ لوگ ءِ توکا پدا چست بکن جنین آدم۔ کجام انسان بہ بیت، تو بہ بے، ہمے چست کنوک ترا من گوشی۔ او ہمے چست کنوک ترا من گوشی۔ زیادہ جذباتی نہ بی، پدا میں ہمے بلوچ پدا منا گوشاں کہ تو سک جذباتی بے، جذباتی نہ بی، نرمی سر گپ جے۔ ہمے چست کنوکانا من سوال ایر کئی۔ تئی لوگ ءِ توکا اگر انچو دور بکن، کسی بیت، تئی جن و چکی چست بکن، تئی سر چی گوزی؟ دستا وتی دلا ایر کن۔ اللہ قرآن دستا پر کن، تئی دل سر چی گوزی؟ من نگوشی یک جنین آدمی غلطی آرا عدالت میار۔ نبی دورا، صحابان دورا جنین آدم عدالت پیش کنگ بیتگنت۔ لیکن ہر چیز ءِ طریقہ ہی است۔ اے کجا تچی تو سمنی جاری کا بگو بھائی تئی شکایتی بوتا بیا میں کرا سامنا بکن۔ سیدھا سیدھا۔ تا کیا مردم بھی بزانا واقعی میں مردم چی غلطی ہے، چی خطا ہے، تا خطا پیش کا۔ نو کہ تو آرا برے، نو سمجھا کے اور پورا اعلان کا بھئی مردم ای غلطی کتا، لہذا ای و ہمیشہ بوتا جنین آدمانی جیل۔ جنین آدم عدالت لوٹانے بوتگا، نہ کہ شپار کا واب، وابیں مرگ درنگی آئی جنک شر نہیں۔ نو ای لوگ مردمانی چی حال بی، چن سر چی گوزی، ای بالکل غلط۔ تو ظاہر ہے نو ای غلطی پشتا عوام پاد کیت۔ نو کہ عوام پاد کیت، نو ظاہر ہے کہ پدا انتشار بی، انارکی بی۔ تو ما نہ سمجھی کہ حکومت چوشیں غیر ذمہ داری بکنت۔ بالکل غلط انت۔ یقین بکن، 100 در 100 من گوشیں کہ شریں عملی نہیں۔ ہاں، ببر، چست بکن، ببر، لیکن عدالتی سطح، ما ورائے عدالت شپ وقتاں چپا دیم کس صحیح نہیں، ای شر نہیں۔ نو باریں شما کہ شمارا ای سوج داتا کہ ای وڑی قانون بکن۔ بہرحال اسلام ہرچی نہ منی، اسلامی نقطہ نظر بالکل شر نہیں۔ تو ای وڑ بایدیں مہ بیت۔ تو ما یعنی یک جائزی، یک مطالبہ گوں حکومت ایر کنگا۔ خدا را یک و بے روزگاری انت، مہنگائی انت، مخلوق ذلیل انت۔ انو من وتی لوگا خرچ دیگا، منا معلوم ہے، تو ہم خرچ دیگا، ترا معلوم ہے چے وڑا زندگی گوزگا ہے۔ خدا قسم، ای وڑی دور کدی نیتکا و میاہات بی۔ مخلوقانی حالت اشن کہ مخلوقات نظام چی بکئی۔ سمجھتے نا؟ نانے پریشانی بازی۔ گاڑی کے کہ تی چکے پیس، اسکول والا گوشی بیا منی پیس، اسپتال چک بیمار با آنی دوا گولی۔ سمجھتے نا؟ تی بجلی والا بلا کاری کہ منی، تو اگر پسی داشتا کا والا بل کے کہ منی۔ یعنی یقین بکن کہ انسان آرا بس اللہ پاک چلائینگا انت۔ نو ای وڑیں حالاتاں، ای وڑیں سچویشناں توکا پدا مخلوقاتانا روڈ بند کنگ، مجبور کنگ کہ روڈ بند کنگ، ای کجے عقل مندی؟ خدا را ای وڑ مکنت۔ اگر شما لوٹت کہ ملک توکا امن بی بی، ورنہ صاف ظاہر ہے ای وڑیں کار امن چون بیت؟ امن بوت نہ کن، صاف ظاہر ہے خرابی بی ای وڑیں چیزا چی۔ تو من ناصحانہ اندازہ گوشگاؤں کہ باید مبیت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، انصر اخاک، انصر اخاک ظالما او مظلوما، بخاری حدیث انت۔ واجہ حکم دات، وتی برات ءِ مدد ءَ بکنت، بلی توری تی برات ظالمی یا کہ مظلومی۔ صحابی نندوک اتاں، فقال رجل یا رسول اللہ انصره اذا کان مظلوما، اگاں منی برات مظلومی ما آئی مدد ءَ کئیں، بالکل کئیں، منی سمجھا ہم پیدا کن، ما آئی مدد ءَ ضروری ہے کہ کئیں، لیکن واجہ منی سمجھا نیت، ارأیت من کان ظالما کیف انصره، ما پدا ظالم مدد ءَ چونیا بکیں؟ مظلوم مدد منی سمجھا کہ ظالم مدد من چونیا بکیں؟ واجہ فرمائیں، قال تحجزه او تمنعه من الظلم فإن ذلك نصر۔ آرا ظلما چی بدار، آرا منع بکن، آرا بگوش۔ دستے اگر ترا طاقت است، دستے سرا منع کن، اگر دستے نی، زبان سرا آرا بگوش۔ گڑا بزاں کہ تو آئی مدد کت، آرا بسمجھائیں کہ you is wrong، آرا بگوش you are wrong، تو غلط ہے۔ آئی را بگوش انت غلطان یا اخی، او منی برات تو غلط ہے، سراسر تو بگو غلط ہے۔ بالکل اگر یک مردمی غلطی کا، آرا عدالتی سطح، قانونی طور پر آئی لوگا سمن جاری بکن۔ عزتی مردمی آر تو فون بکن، بگو بیا بھائی تھانہ ترا تئی ضرورت ہے۔ واللہ قسم عزتی مردم ور رو۔ تو آئی سرا سمنی جاری کن، بھائی ترا لوٹتا۔ ای نہیں کہ شپ وقت آئی لوگے توکا دور بکن۔ لوگے توکا جنین آدم بے پردہ، مطلب کئے وشی کہ تو منی جنا بگندے؟ کئے وشی کہ منی جنکا تو بگندے؟ کئے وشی کہ منی لوگے توکا تئی چم بکپاں؟ بلوچ ہما غیرتی وتی جنین آدم ءِ تاپا داتگیں گدن تک ءَ کس سر پیش دارگ نہ لوٹی۔ آ وتی تاپا داتگیں گدن نہ لوٹی نامحرم ءِ چم بکپیت۔ تو اے چی طریقہ ای؟ خدا را ما مسلمان ایں، حکمران بھی مسلمان انت، بحیثیت قرآن و حدیث مسلمانی۔ اللہ وقتی کہ قرآن توکا فرمائنگا انت، والذین اذا اصابهم البغي هم ينصرون۔ اللہ قرآن توکا فرمائنگا انت کہ وقتی یکے سرا مصیبت، تکلیف ہو، آئی سرا مطلب ظلم بھی، مدد بکنے آئیے۔ آ مدد کنا مسلمان، وقتی کہ بگندہ یک جاگے یکے سرا ظلم بوتا۔ تو بہرحال یقین بکن وقت اجازت نہ دیگا ایں، ورنہ باز گپ دلے توکا کیت، بلے وقت اجازت نہ دیگا ایں۔ لیکن یاد بدارت کہ اللہ قرآن منا و ترا ہچبر ظلما نیلیت۔ ہچبر ہچ وڑا اے گپا یاد بدار کہ ظلما چہ ہچ وڑا، اگر نہ ظلم گڑا عاقبت سخت خراب بیت۔ سمجھتے نا؟ یک اکبر بگٹی آ گنڈا جت، گوشی کہ میں کسی سے ڈرتا ورتا نہیں ہوں۔ ہمودا چی جنگ کہ کدی نہ سوچتا بچار۔ وت ڈنی ملک تت کو شو، پریشانی کار ہمیشہ وت گروہ کے ندارے۔ ادا عوام تنگ تک ذلیل ہے۔ ادا عوام تنگ تک جنگ و جدل توکا ہے۔ تو چی فائدہ؟ یعنی آئندہ آرا کار نہیں، واللہ قسم ایشانی کہ حکومتی کٹی انچو تچا، یہ جج بہ بن بھی تچا، یہ حکمران بہ بن بھی تچا، چیا؟ پاکستان صرف ایشانی قبرستان، مرگا پدا میرا کار اتیش۔ عیاشی ہمودا کنن۔ چیا درو بنائینتا وتی واسطہ ایر کو تا صاف ظاہر۔ تو بہرحال عزیزان گرامی، یہ بالکل شر نہیں۔ وقتی کہ ابو لہب نبی کریم صلی اللہ علیہ وسلم ناکو، اللہ رسول پتے سگائیں برات، حقیقی برات، یکی مات پتے چک۔ عبداللہ اور ابو لہب یکی مات پتے چک انت، یعنی یا اچو واجہ ناکو انت، حقیقی ناکو۔ وقتی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اسلام پیش کت، یہ ظالمہ پنجہ سردار گوں تے جا کو کہ بیا اشانی سرا ظلم کنن انت۔ اور باقاعدہ شعب ابی طالب توکا بند کنا، چچو ظلم کو مسلمانانی سرا، چچو مسلمانانا تکلیف دات۔ لیکن آخری اللہ پاک اعلان کو، تبت یدا ابی لہب و تب۔ او ابو لہب، تو تباہ، تی دست پرشنت۔ ما اغنی عنہ مالہ وما کسب۔ نہ تی مالا ترا کار دا، نہ تی ہمیں کمیٹی وغیرہ کہ تو مخلوقاتانا یک کت کہ بیائے ظلم کنن۔ سیصلی نارا ذات لہب، ترا عنقریب ما آس و اشکر والا آسے توکا دور دئی۔ وامرأته حمالة الحطب فی جیدها حبل من مسد۔ تئی لوگی کہ آسے روک کنوک ات، یعنی سکین دیوک ات، مسلمانانی مخالف ات، نبی و صحابانی مخالف ات، ای بی ساد ایشرا اشبر گورا دیگ و جہنم دور دیگ بیت۔ اللہ پاک صاف۔ پدا ابو لہبی موت چون بوت؟ کینسر گپت، کینسر گپت، جندے چکاں جنگلا دور دات، ہمودا موت۔ سنگسار اش کت و اشر سنگانی چیرا اشر دفن اش کت، کس نشو نزدیکا کہ مارا کینسر مگی۔ کرونا بیماری گپت موت۔ اللہ پاک ذلیل کت و کشت، حالانکہ نبی ناکو انت۔ بہرحال یک واقعے مختصر ما سنانی، اشیا چی بعد بیان اختتام کئیں۔ یونان ءِ یک بادشاہی، دیووس انچیں نامی، خیر پورے نام انوں منی ذہنا نہ، دیووس انچیں نامی۔ دیووس، معلوم بی کہ ہارون رشیدی ہما سلطنت زمانہ یک بلائیں عالم ہستیں کہ فلسفہ ہم ماہر ہیں۔ اے مسلمانانی فلسفہ یونانا چونیا شت؟ آہاں ہمے وڑا محنت کت، مسلمانانا لوٹائینت، مسلمانانا برت، وتی اودا تعلیم، وتی استاد بنائینتاں، مسلمان چی خدمتش گت، فلسفہ درا یونانا پدا ٹرانسفر بو، چمے استادانی وجہ چی۔ تو اشیا یک عالم فلسفی مسلمان لوٹائینت کہ تو بیا منی ملکا، تئی پوری خرچ اخراجات درو منی سرا۔ تو ملک امن ات، لہذا بادشاہ اجازت دا کہ تو روے، ترا اجازت ہیں۔ تو اشیا بھی وتی گوما کس نبو، تنہا، گوشی من بس تنہا رہی، وتی وڑا، منا وشتر بھی وتی وڑا۔ تو رو راہا پدا ڈاکو ملاقات کن اشرا، لہتیں ڈاکو دیما کیت، باز زبردستیں واقعہ۔ ڈاکو کہ ملاقات کنا، گڑا اشی مال سک باز شر گون ات، چیا کہ اینو لڈ بالکل گوشی کہ ما سور و سانگ کتگی نیا، بس من ری ہمانگو تی زندگی گوازینی۔ ہرچی کہ مال است درو گون ات انتی۔ گڑا ای ڈاکو انگت مال تلاشی، چی منی مالاں ہرچی استاں برے، بس منی جندا ما کشت۔ چا ای زان من زندگ کہ بی پدا من کمائینی۔ ڈاکو انگو نا، ما ترا ما کشاں تو پدا مئے ناما بگرے، باند روچ پدا تو مارا بپسارینے، ای عقل مندی نہیں۔ ای عقل مندی نہیں کہ ما ترا یلہ بدیں۔ ایشی پری پری کو وس کو منا مکشت۔ آ نہ منت۔ ہمیدا یک مرگی کراکری، اردو ءَ گوشنتی، خیر بلوچی ءَ من وت ایشی نزانی کجام مرگی، بل کراکری نامی یک مرگی، یعنی کہ ہمیدا اتک و ہمیدا ظاہر بوت۔ تو ہمیں فلسفی ہمیں کراکری ءَ را گوشت کہ او مرگ، منا ایشی ناحق کشگان، من مظلوم و اے ظالم منا کشگان، لیکن منی بیراں بگر، منی خون رائگان مرو۔ ایشاں کندے گوشی و شریں بیوقوفی، کتاب متاب دنیا گوں عقلی ہچ مان نی۔ مرگ ترا بچاری نی، مرگ ترا چی، میں مارا چی مطلب بدلہ گتو کن۔ تو خیر مردار ایشاں شہید کت۔ بادشاہ چارے تکے مرد گار انت۔ وتی سپاہی وغیرہ راہ داتنت۔ سپاہیاں اطلاع دا، واجہ بیا کہ مرد قتل کنگ بوتا۔ بادشاہ وت اتک، ہمیدا وتی تمبو جت، ہمیدا نشت، علاقہ سجیں مردمانا طلب کنان کو، ظاہری مردم ہمیں علاقہ بھی کجے بھی۔ درو اتکنت۔ نو بادشاہ لوٹت کہ من تحقیقات کئی۔ سمجھتے نا؟ بلے یونان ءِ بادشاہ سکی انصاف پسند بادشاہی ات، سکی نیکی عدل والے ات۔ تو ہمیدا سجیں پبلکانا ورگ و چرگی بھی انتظامی کت۔ ای ڈاکو ہمیں قاتل بھی اتکنت۔ سبحان اللہ، انچو کہ قاتل اتکاں، ہمیں کراکری مرگ اتک اشانی سبرا، اور یعنی چکر جنان و اشانا ٹک جنان و یعنی بادشاہ را حال دیان ات کہ قاتل ہمیش انت۔ بادشاہ مردمانا گرفتار کو، بادشاہ روک، وقتی کہ لتی چتر لگے، اشاں اقرار کت کہ او ما اشی قاتلاں۔ میں قتل ٹیم اشی ہمیں مرگارا گوشتگا، منی خون رائگان مرو۔ یہ ہما ما احمقی سمجھے شی گپارا، بلے واقعی شی گپ برحق بوت تو ہمیں مرگا مار گرا، بادشاہ درسانا پھانسی دا۔ تو منی عزیزاں، مطلب اشیں ظلم گار نہ بیت۔ یاد بدار، یک شاعری شعری، شاعری و نہ، بس انچو ردیف و قافیہ جوڑی نی، من اشرا شاعر بھی نہ سمجھی۔ قطعاً من نہ گوشی شاعری۔ لیکن یک شاعری، سمجھتے نا، شعر بستگی کہ ظلم ظالمارا روچ نہ روچے سرا کپیت۔ تئی روک کتگیں آس تئی جندا درا کپیت۔ مرچی کشے تو گونڈل و زالبول و بے وساں، بوجیگ تئی ہم پرشتگیں باندا زرا کپیت۔ یاد بدار، ظلم ہر وڑا ظلم انت۔ لہذا ظلم ختم کنگی، ظلما چہ توبہ کنگی ہر مردم کہ ظالم انت۔ اگر نہ، ای ظلم انچیں چیزی اللہ پاک کدی بھی شر نہ بخشیت۔ دنیا ءِ توکا بھی اللہ انتقام گیت۔ بہرحال، دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا درسانا چہ ظلماں چہ نجات عطا بکنت۔ ما ہم ظالماں۔ بعض مردم لوگا رو جنے سرا ظالمیں، جنارا جنت۔ ارے معمولی گپ، واد نارشت، واد چیا سوراں، جنارا ہما قدر جتا تحتی کتا۔ چیا نارشت چیا سوراں؟ سمجھتے نا؟ نان واد چا زیادہ ہیں۔ ای چیز نہ بو، آ چیز نہ بو، ای وڑ۔ تو ہر کس بھائی وتی قدر ظالم انت۔ لہذا ہر ظالم ظلما چی توبہ بکن، دعا کنت کہ اللہ پاک مارا شمارا ظلما چی نجات عطا بکن۔